أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. आए हम कुरान मजीद पारा नंबर 1 सूरतुल बकरा आयत नंबर 113 की मश्क करते हैं। वक़ालतिल यहूद लैसतिन नसारा अला शैइन वक़ालतिन नसारा लैसतिल यहूद अला शैइन वहुम यतलून الكتاب كذلك قال الذين لا يعلمون مثل قولهم فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. واو زبر وا، قاف زبر الف قا، وقا لام زبر لا، وقال تا زي لام تل، وقالتل یا زبر یا ہا پیش واہو، یہود دال پیش دو یہود، وقالتل یہود. لام زبر یا لئی، سین زبر سا لیسا، تا زي نون تین لیستن، نون زبر نا، سواد کھڑی زبر سوا، نصا را کھڑی زبر را، نصارا، لیستن نصارا. عین زبر لام کھڑی زبر لا، علا، شین زبر یا شی، حمزہ زیر وا ایو، شی ایو. واو زبر وا، قاف زبر الف قا، وقا لام زبر لا، وقالا تا زیر نون تین، وقالتن، نون زبر نا، سواد کھڑی زبر سوا، نصا را کھڑی زبر را، نصارا، وقالتن نصارا. لام زبر یا لئی، سین زبر سا لیسا، تا زیر لام تل لیستل، یا زبر یا ہا پیش واہو، یہود دال پیش دو یہود. عین زبر آ، لام کھڑی زبر لا، علا، شین زبر یا شی، علا شی، حمزہ زیر وا ایو، علا شی. واو زبر وا، ہا پیش میم ہم، وہم. یا زبر تا، یت لام پیش والو، یتلو، نون زبر لام نل، یتلو نل، کاف زر کی، تا کھڑی زبر تا، کتابا زبر با، کتابا، یتلو نل کتابا. کاف زبر کا، دال کھڑی زبر دا، کذا لام زیلی، کذالی، کاف زبر کا، کذالکا. قاف زبر الف قا، لام زبر لام لل، قال لام زبر لا، دال زیری ذی، قال الذی، نون زبر نا، قال الذین. لام زبر الف لا، یا زبر عین یعلا، یا لام زبر لا، لا یعلا، میم پیش وامو، لا یعلمون، نون زبر نا، لا یعلمون. میم زیر ثا مث، لام زبر لا، مثلا، قاف زبر واقو، مثل قو، لام زیر لی، حاضر بی بہم، مثل قولہم. فا زبر لام فل، لام کھڑ زبر لا، فاللہ، ہا پیشو، فاللہ. یا زبر ہا یح، کاف پیش کو، یحکو، میم پیشمو، یحکمو. با زبر یا بی، نون زبر نا، بین، ہا پیش میم ہم، بینہم. یا زبر وا یو، میم زبر لام مل، یومل، قاف زرقی، یا کھڑ زبر یا، قیام، میم زبر ما، قیامتا زرتی، قیامتی. فا زیر یا فی، میم زبر الف ما، فی ما. کاف زبر الف کا، نون پیش وانو، کانو، فا زیر یا فی، حاضر ہی، فی ہی. یا زبر خا، یختا زبر تا، یختا، لام زیلی، یختلی، فا پیش وافو، یختلفو، نون زبر نا، یختلفون. وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب كذلك
قال الذين لا يعلمون مثل قولهم فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب كذلك قال الذين لا يعلمون مثل قولهم فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. आए हम इस आयत की तिलावत करते हैं। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب كذلك قال الذين لا يعلمون مثل قولهم فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب كذلك قال الذين لا يعلمون مثل قولهم فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।